Bismillahirrahmanirrahim. Sangata Birawi TV na asipus kuno program so Sikandar Birawi na salam kabul mare. Sangata Birawi sakafat na bhaza ranga ko. Hamo ranga teti as zeba rangas Birawi dastar mare. Birawi dastar na tina shani tina sharaf. Waqt gidrin to war nan tina sakafat na davna gidati goina naniya bhazati دا دستا تفینگم بفق کہ دا دستاری امر تفق اینو نن بعض دلچسپ پروگرام اسکینا ہراڑی نن میں بینفینا کہ براوی دستاری امر تفینگی ہمو حوالت نن تو بعض معتبر بندرس کلا تٹی دا وقتا موجود براوی اکیڈمی نا آفیس ٹی بعض معتبر بندرس کن تو موجود ہے میر محمد یوسف شاہواڑی. میر صاحب السلام علیکم. وعلیکم السلام. میر صاحب بہت مہربانی ہمیں ہمیں تکلیف کریں. صاحب نا بہت مہربانی کنی مرم مسل نندا فاری تھی دا ٹھیما تھی بعض برداشت کرے نن دا قوم کی دا مخلوقی ہر پروگراما نن انتظار کینے تینیا خرشم کینے لیکن خدا مخلوقی ہدایت کی کینا اندر رسم رواجی استا شاغل دا سگیرام کریں. دستا میر صاحب ہرا متفین ہو رہے ہو براوی دستار ہے کیوں اول تو ہنانا بارو ٹھیک کن کہ بیر دستار پارا تھا یا دانا مختل پین جتا جتا پین مارے ٹکو ٹکو تا پینم مارے دادیت پارا جی سر دادی پارے دستار نہ تھر رہے دا تر رہے ورنہ دادی سے مثال سے داد پارے تھر رہے داد پارے ذر رہا. اچھا اسٹس پین اچھا پین نہ سے والله استمر ڈاؤن شیفٹ دی پاولی اونا کے پاس اوٹ پار مول پارا تھا اوٹ پار مول دا خدم مرے جی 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 تو دا خاص یخ کی اچھا دا یخ کی خیر دا کلان زیادہ بدن تھی حفاظت یا رساوت سے اورس اگر کو کہنے بننا کاٹو میں صحیح تو دا کاٹو نا دا اساتی کلی کھلے دا مول بند بالکل مجھے خاصیت تو دانا اسے تندازے دا کفن ایرائی جنگ کرے اس کس کو دانا کفن الٹمی کو دا جنگا کمرے رہے دا آواسی کس سے بینوز دا زغمس بٹے دانا کاتما بچاو تمس ایرا واللے دستار نا سے درے زغم لیکن بچا وہ مانا حفاظت تمس صحیح الٹمی کو یخ کی صحیح دا مسی سہولت الدستار ماشاءاللہ. انگریزنا اللی رسمات دستار براوی زیبائے انگریزنا اللی رسمات دستار براوی زیبائے ناٹو خدا صدری خیری تو سنگار براوی زیبائے ناٹو خدا صدری خیری تو سنگار براوی زیبائے انگریزنا اللی رسمات دستار براوی زیبائے ناٹو خدا صدری خیری تو سنگار براوی زیبائے دا مسنا دا مس مولتو یخ او دا ماشاءاللہ تو رتم ماس مول با سید دا زبردست شیف ہم انگلیس سے صحیح او مش باز شیف انگلیس او ایون امو رواج کی صحیح ایلو یخنا گڑا نو بند مری صحیح دا سے ایلو یہ او سب
بس بغیر مولا بغیر ماشاءاللہ باز زیبدار باز مہربانی میر صاحب ای معذرت خواہ ای معافی خواہ میں تکلیف کی سوچ لیکن دا ہمو خاطرہ کرے کہ کنا برو کا نسل کنا ورنہ کھیل کہ دا بیائی دستان امر تفیل اور انشاءاللہ کوشش کروں انا کہ دا ثقافتی تینا سوگو کے محفوظ کے دنیا نشانے تین کی بیننا امرو کی چینو سکا تو سنگتا میر صاحب نا گپاتی بنگورے زیبدارا گپا اوڑا پت اون میں نشان دیس کی برائی دستارے امر تفنگی امر شان اور شاکوت اور زیبائی اور تفنگی کنے یقینے کی داران ہیل کرو رے اور نانا نوجوان نسلم تینا ثقافت گیران کپرو تینا ثقافت تینا استارا کی بات ہو اور دنیا اینا نشان تو اخص نانا زیبا ہو برائی ثقافت سے تو دونوں پروگرام انشاءاللہ نن مونی حدثہ انہوں براوی ٹی وی نا فیس بک کے لائک کرو یوٹیوب پہ سبسکرائب کرو نو بھاز مہربانی